سلام سلام كورات تختاتلتي قنات شو كمي يقنيهم قح زبلن زينا لما عنتهم بخالي مدب مزيكم الله بعد تقام ويلي ورموت جنباريس قصوص يملئ له أتعلل تسفاني إني نعمل لما عندي مدبي كبلكم لما عندي على كيدانا مهرتيو فلما كيدانا مهرت ببزلنا يو حلاويتنا تخون صلالات تورقلنا حساب لبنا تسمرلنا بقداي انجرا اكابيت سكون تفليهم زلهم كأنا بيت سكون سناي بسرات طعم زبلة يسمعكم يرؤكم اسكابت بعين سقا مزيكم نمر خاب زبقعكم مالتيو عند حفتي يا خير لو معتي تقبلني يوم وز حفتي معارينا اسكي مساي وعالي تقبل طعامي إلاتني أنا مسوا بحافشاون بقاف بزقاتو نجارات مسبلعي مسوا زلنا فقري تفلطيخو سوا ببي ليلى أنا فني فاز خير سوي أنا أبيك أشي مزيوم ساعات باروخت مس أخلا باريخوم كم زيت حزونا علو نتت قبل نزل زخري زغرة بأخلا ما يزيبك قلتي حنباشا سوا مخاز فقرو جيرك أن خاطر القص أبعدنا بطعم يدس بالفلاي صابل محبر كخون كله حازوتا يلوم نخلها هنا يوم أتحيزو منا ودي وني أبزيني حفتي يا زابا عالتي صابل حنت أينا وني أبزي مزوم أبغشي زني هو عبي كان صعدا زي كنا متأمتم جيرم زنيو زت خبرو ولا ديجيو أي حوي يزولون حي ودي ون بزي إني أبزح أتوز يزبل زلي يربشي زلو كم زسب أكب الكلو يحقوس أمو زخونو السئل ولدنا كراخه وخلو بس إحنا كريم زعللو هاي ما نتوسمره هو منا أزام أبو بدحريقها ناف حاوراوي علال حاوراوي جوتا ذات أتينا ولدنا ربنا يبعلم هيوت حرشهم كريو تريتهم كنابيو جزءهم كريو بزو حي الرخبون عم زوعتا عم مرعى أبدرعى أوراي يمز الرخو شعوخا اعمو قبيلهم أسفح بيلهم كافيلهم يعلو بزو حنا قريم زتيو سلا زلو خناتات سلا قدم زنبرة لايك عمت عبيت تخوينا بشا حدا زرواء العلم بزو حنا قريم زتيو حنت أيك أبزيني حنت أينا وتحمش عمتيو نعيقن حنت أيي إزاي حنت أيي نعيبك ودي نسبحكو زلو فقري نعيقنا إن أنا سي أنا حد أول كيد مسايب بارك اسكبلو خلوهم مسؤوم سلازقمت أيدك سني بلني كأثري مساينا نسحق خاحن قفنا حزالني قهلا قبرني تأبرنا نابلوعد مسي مسبلتنا من يبحقو مدقاس بطعم فليك أرباتي زلوغو أبويك ولا عم بجوات سلازخيل فقرنا حقو فقر بحقوها أي منون أنا كنغن بفلاي أبوي حجي نزوم كالت يحواتي كريوم انت جيشو كلتا سلسة ليتي انت حاريرو جزانا غنيات كنقركم أيكل أزي كالي قاشا قربيت متيمنا أبي بره بالو زينون عبيبيو اسكي كأعمري لنا زبلنا ستيو اندا مرقو كم زين عمت يعقركي حساب لبه يسمرالكي دق خي عبيلكي وقحت افتقرلنا يلوم مرقوم كأ ناب جوتا ناب علال ولدي بطعمي يدسبل أنا ولدها علو خلوم إذني كير ربي لي أزدامز بقت علالم بطعمي سلازم الستان مالتي مسكين ولدنا أدمنت عنان إذا دور هون زن إلا تدامز ألا ندقات أم نسخي بزعبان فاسقة أي تحامخن مودقي تخي أو دقي قنا أخي قال حافتي سوليانا قري حدش كادت يحز يا إجري جميرة تنكر كر تبزلا اسكن عسلام بلنا خمسي قبري ولو قالوا منتن أهم خني أخذ كيدنا ولا عك خيد بتعمي خمورة توجه عن كذي خمسي أنا بالك تتعششوا أنا ولا متعشوا كده ناب حقها خير قال خايوات قال وصل نجارك أيوات تحكي ساق أمل أختك أزي حزنيا نو بخلي متر كيركي يوه
ኦዮዮዮዮ ተኸበና በይኔ ትግሪ ጎያ ጎያ ጓል ዓመትን 3 ወርሕን እያ ነብሓጓ ገሊኣ ትብሎ ዘላ መቸት ቋንቋ ቆልዓ ብዙሕ እንዲ ወዲቓ ነዊሕ እንዲ ክንኸይድ ከኸኣደ ኸይምኪ ኣብዚ ከዓ ምስ ኣደይ እኒአና ከፍቲ ክንስትርዋ ወሪድና ነርና ኣስቲናየን ንምለስ ኣለና ኣነ ሰብ እንዳ ሓፍቲ ስዋ እናሃሎ ሰብ ገዛይ ከፈ ይብልን ወይለይ ምዝማቶም ኮለ ሰኣነ እግሮም ኢሎም ከይደ ነይረ ምባለ ዘይተርብ እስካ ምሸት ዝቀስ እንዳብልኩ ስዋይ ዘይሰቲ ኣነ ነድ እየ ዝመስል ኣደይ ግን ቀደም ፎቶ ኣሎ እንዲ ብጣዕሚ ቆንጆ ብጣዕሚ ቀያሕ ነይራ እቲ እኽለማይ ናይ ዝፀበል ናይ ዝዝኽሪ ኣብዚ እኒኤ ምሽሓሪ ጠጢቓኒኣ ኣተባሓሪ ከዓ ኣብቁ ለቢላቶ ኣይጠጥቁቶን ብኣብ ገለ ገዛታት ግን ይጥጥቕ ምሽሓሪ ኣተባሓሪ ማለት እየ ንሕና ዝተጠጥቕ ኣተባሓሪ ዓይኑ ብቑሊ ኣተባሓሪ ክጠጥቕ ከሎ ኣደይ ደስ ኣይብላን ከምኡ ስለ ዝኾነ ንሕና ኣይንጥጥቕን ኣብዚ እኒሄ ስዋ ማይላፍ ዋይ ኣነ ስዋን ዝፈላል ነገር እየምፀልና ኣብዚ እኒኤ ሕምባሻ ገና ጋሻ መፀ ክብል ከሎ ተባሪኹ እንዲሁ ንቕድሚት ይቆረስ ኣብዚ ከዓ ወይለየ ብቁልቲ በዲዕኹም ስዋ ሰቲኹም ኣይትኸዱን ከሎ ምስ ሒላትና ሓወበይ ከዓ መፂኡ ዓብይ ሓወቦይ ኣቦይ እዙይ ከም ወድነን ወደቦን ኮይኑ እዩ ዝብፅሖ ብጣዕሚ እዮም ዝፋትው ኣብ መንጎኦም ዘሎ ሓሊት ክነግረኩም ኣይክእልን ከምዚ ቀውዑ ተኸይኑ በብመብረ ይዘብጡ ኣይሓወይ ይኸዶ ብኸልእት መዓልቲ ከዓ ኣበባ ይመፀና ኣበባ ኢና ንብሎ ሓዘስኪ ኢሎም ኣትሒዞሞ እኽለማይ ትሒዛቶ ኣደይ ኣቤት ኣበባ ከይትዕለወካ እታ ዝሓወይ ከይትዕለወካ ላዕላይ መቕመጣ ይብሎ ኣሎ ሃይሓወይ በቃ ናይ ቀደም ቁልዕነት እዩ ዝረአዮ መስለኒ ብጣዕሚ እዮም ዝተሓላለዩ ከም ቆልዑት እውን ይገብሮም ሓደ ሓደ እዋን እስኪ ይንበሩልና እዋይ ሕምባሻ ማዕረይ ሓዙታ ተባሪኹ እንዲሁ ሒዞም እንዲዮም ግን ስለተኣኽብረቱ እስከ ሓዙ ዋላ ሓንቲ ጥራይ ሓዙ ዋላ ኣይንሕዝን ክብልዎ ክሉ ግን ስኢልካ ይብልዓ ሓትነይ ማዕረይ ከመይ ቀኒኹም ዳሓና ዲኹም እናበለት እንዳዘረ ትራኸቦም ኣላ ወይዘሮ ለምለም ንወይዘሮ ሃይማኖት እውን እዚኣ በዓልቲ ፀበል ሓፍተይ ምዕባየይ ኮይና ትብፅሓኒ ነዊሕ መንገዲ እያ መፅያ ፀበልኪ ኪዳነ ምሕረት ኣደይ ሓልውኒ ፅቡቕ ስምዐኒ ደቀይ በብዝወፈርዎ ሓልው የሚላ ፀውለታ ኣብፂሓ ዝፀበል ናብ ግንባራ ናብ ምዕጎርታ ልኸይ ቢላ ጥዕም ኣቢላ ድሓር ኮፍ ደስ ክብል ስነ ስርዓቶም ብትኽክል ቃ ብጣዕሚ እዮም ዘቕንኡ ዓበይቲ ወለድና እስከ ሓዚ ሓትነይ ከመይ ቀኒኽ እንዳተባሃለ ይዕለል እዚኣ እውን ብግዲኣ ሓዙታ ጣዓምዎ እዩ ንዑ ጣዓምዎ እስኹም እውን ክትከታተልኒ ስለዚ ፀናሕኩም የቕኒየለይ ኣነ ሕዚ እዚ ኣናዕኹም ፅዒነ ምስታየይ ምብልዐይ ክቕፅል ደጊመ ኣብ ካሊእ መደብ ዝከዓ ዝመፀኩም ሰናይ